أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيرو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو ون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علتو أبناء لاتين قداسي زنبم نبابات قال أملاخ قداماي نباب كابوري زفترة معراف 10 كفقدي حدك ساعة فقدي 4 እግዚአብሔር ድማ ንአብራም ካብ ዓድኻን ካብ ኣዝማትካን ካብ ዓዲ ኣቦኻን ውፃእ ናብታ ኣነ ዘርእየካ ምድሪ ከዓ ኪድ ዓብ ህዝቢ ክገብረካን ክባርኸካን እየ ንስምካ እውን ክዕብዮ እየ ንበረኸት ድማ ክትከውን ኢኻ ንዝባርኹኻ ክባርኾም ንዝረግሙኻ ድማ ክረግሞም እየ ህዝቢ ዓለም ድማ በኣኻ ክባረኹ እዮም በሎ አብርሃም ከዓ ናብቲ እግዚአብሔር ዝኣዘዞ ኸደ ሎጥ ድማ ምስኡ ኸደ አብርሃም ካብ ካራን ክወፅእ ከሎ ወዲ 75 ዓመት ነበረ ካልኣይ ንባብ ካብ መዝሙር ዳዊት መዝሙር 33 ካብ ፍቕዲ 1 ክሳብ ፍቕዲ 5 ካብ ፍቕዲ 18 ክሳብ ፍቕዲ 22 ኣቱም ጻድቃን በቲ እግዚአብሔር ዝገበሮ እልል በሉ ኣቱም ትእዘዝዎ ንእግዚአብሔር ከተመስግንዎ ይግባእ እዩ ንእግዚአብሔር መሰንቆ ኣመስግንዎ 10 ኣውታር ብዘለዎ በገና ዘምሩሉ ሓድሽ መዝሙር ዘምሩሉ ኣጸቢቕኩም ቃኒሉ እልል በሉሉ ቃል እግዚአብሔር ኩሉ ሓቂ እዩ ተግባሩ ኩሉውን እሙን እዩ እግዚአብሔር ጽድቅን ፍርሕን ይፈቱ ምድሪ ከዓ ብምሕረቱ ምልእቲ እያ እግዚአብሔር ነቶም ዝፈርህዎን ነቶም ብምሕረቱ ተስፋ ዝገብሩን ይሕልዎም ንሱ ንኣቶም ካብ ሞት የድሕኖም ብዘበን ጥሜት ብህይወት የንብሮም ንሕና ትጽቢትና ካብ እግዚአብሔር እዩ ሓገዝናን ዋልታናን ንሱ እዩ ኣብ ቅዱስ ስሙ ስለ ዝተኣማመና ባኡ ንሕጎስ ኣሎና ወእግዚአብሔር ከምቲ በኣኻ ተስፋ ዝገበርናዮ ምሕረትካ ኣብ ልዕልና ይኹን ሳልሳይ ንባብ ካብ ካልኣይ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ካብ ፍቕዲ 8 ክሳብ ፍቕዲ 10 دقيم نقويتا بمسكارن باي بؤسورن اي تحفر اقوادا بتي املاخ زهبك حيلي من توانجيل مساي مكرا تسقب نسو بقبرنا زي كونس بفقادون بتي بكروسوس يسوس زبنات قدم مجمارو استوهبنا تسقان ادحننا بقدس اوعاون اوعنا ازي زقازي بممصا مدحنينا يسوس كروسوس تقلسي نسو نموسعيرو نهواتن نزيموماتن بوانجيلنا برهان أوصو رابعي نباب كوانجيل ماتيوس معراف 17 كفقدي 1 كسع فقدي 9 يسوس دحري 6 معالتي نبيتروسن نياقوبن نيوهانس حاون وسيدو نبينوم نام نويح انبا أديبوم أتقدميوم دما تريتو تلوته قصو 5 حي برهي كدانون كم برهان صعدوي نوخا موسين الياسن مسؤوك زراربو ترأيوم بيتروس كان يسوس قويتاي نانا أبزي منبار صبوقيو فقط كان تدا أخوينوس أبزي سلسداس كنسرح حدين آخا حدين موسي حدون ني الياس بلو جنا بيتروس إنا تزربا خلو بوره دمنا أنصرالوم نهو دما كابت دمنا زفقرو بوز حقوسكو ودي ازئيو نو سمعوا زبل دمسي تسمعي دك مزامورتو ازي سميعهم بجنبارهم تدفقو ازيوم دما فرهو إيسوس قربيلو تنكيممو تنسقو اي تفرهون بلوم اي انتم نلعلي قواح انت أبولو دما بزيكا إيسوس بينو حدا اقوا اي رأيون ابنبا خابتنبا كوردو خلو إيسوس ودسب كاموتات كساعد زنسي نزيز راخمو نحدقوا كي تنغرو إلو عززهم ازي قال እግዚአብሔር አምላክ እዩ ቃል እግዚአብሔር አምላክ ተመስገኑ